راستی ءِ نہاد۔ پرانس ءِ انقلاب ءِ بنداتی روچاں گوں گیوتن ءَ سئے کس ءِ سر ءِ گڈگ ءِ پرمان دئیگ بوت۔ یکے چہ ایشاں کشیش بزاں عیسائی مولایے ات، یکے دادجاہ ءِ وکیل و دگری فیزیکدانے ات۔ کشیش اولی ات۔ سرش گیوتن ءِ تیگ ءِ چیرا ہشت۔ جست اش کت، تئی گڈی واہشت چی انت؟ پسہ ای دات، منی ہاوند مزن انت۔ آ منا چہ مرگا رکینیت۔ گیوتن ءَ سادش یلہ دات۔ تیگ کشیش ءِ نزیک ءَ اوشتات۔ مہلوک ہبکہ بوتنت۔ آیاں جار جت، واجہ ہدایا وتی کار کت۔ اے ہدائی مردا یلہ بدئیت۔ کشیش آجو بوت۔ وکیل پہ کشگ ءَ آورت۔ چہ آئی ءَ ہم لوٹت وتی گڈی واہشت ءَ درشان بکنت۔ وکیل ءَ درائینت، من کشیش ءِ ہدایا پجاہ نیاراں، بلے حق اے نہ انت کہ من بمراں۔ آئی ءَ جاک جت، حق نہ مرتگ۔ گیوتن ءِ تیگ وکیل ءِ گردن ءِ نزیک ءَ اوشتات۔ وکیل ہم چہ ہلک ءِ لوٹا یلہ دئیگ بوت۔ فیزیکدان ءِ باریگ رست۔ آئی ءِ گڈی لوٹ ہم جست کنگ بوت۔ گوشتی، من نہ کشیش ءِ ہدایا مناں، نہ وکیل ءِ عدالتا۔ من اشیا الم آں کہ گیوتین ءِ سادا یک گرنچے مان انت کہ نیلیت تیگ جہلا بیئیت۔ سادش چارت، گرنچ ءَ دیست، پچش کت۔ تیگا فیزیکدان ءِ سر چہ گردنا سست۔ گوشنت، آ کہ چاگرد ءِ گرنچاں پدر کننت، سیاہیں آسرے دارنت۔